شرپ مندیں چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چونکہ سعید فیض ایڈوکیٹ صاحب گپ ءُ تران کنگا، فلاحی کارانی حوالہ ہم ہوار ایں۔ دومی نیمگا آئی گوشگ ہمیش کہ ما ماضی ءَ دیستہ وھدے کہ 2002 ءَ گوادر پورٹ افتتاح بوتہ، 2003 ءَ گوادر ڈیولپمنٹ اتھارٹی کہ استیں، گوستگیں 21 سال ءَ، 20 سال ءَ گیش ایں کہ آ کار کنگا ایں، تو اربانی کربانی حساب ءَ فنڈ کہ استیں گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءَ دیگ بوتگاں، تو گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ کار ہمے بوتگ کہ نہ صرف گوادر ءِ نوکیں آبادی بلکیں کوہنیں آبادی کہ استیں آئی ڈیولپمنٹ ءِ حوالہ، سیوریج ءِ نکاسی آب ءِ حوالہ اقدامات بکن۔ تو مزنیں المیہ ایش ایں کہ کوہنیں آبادی اگاں جہل ایں، اودا پلاننگ ءِ منصوبہ بندی نہ بوتہ، بلے گوادر ءِ جدید ہاؤسنگ اسکیم کہ استاں، اودا ما گندیں کہ ماضی ءَ کروڑانی حساب ءَ پلاٹ بہا بوتگاں، بلے اودا ہم اے ہوراں پمیشکا تباہی مچائینتا یا تباہی آورتا کہ اودا پلاننگ ءِ ڈیولپمنٹ نہ بوگ ءِ سبب ءَ اے مھلوک ءَ دیمپانی کنگ کپتاں۔ چونکہ ما گندیں کہ شمبے اسماعیل وارڈ یا نیو ٹاؤن ءِ ہاؤسنگ اسکیم، دومی نیمگ ءَ پکیر کالونی یا ڈور ءِ چیزی علاقہ ہاؤسنگ اسکیم موجود ایں، تو اودا اے وھد ءَ ہم آپ موجود ایں۔ تو گوادر ءِ آفت زدہ قرار دیگ ءَ پد آ وڑیں اقدامات کنگ بوگ ءَ نہ حکومت ءِ نیمگ ءَ۔ تو وھدے کہ یک علاقہ یا قدرتی آفاتے کہ یا آفت زدہ قرار دیگ ءَ پد اودا ہما بنیادی اقدامات کنگ کپاں، آ کنگ بوگ ءَ نہ۔ چونکہ آفت زدہ قرار دیگ ءَ پد ما گندیں کہ مھلوک ءِ ہما وراک ءُ وردن ءَ ابید آہانی رہائش یا آہاں ساپیں ورگی آپ پجارینگ یا آہانی علاج معالجہ ءُ درو کہ استیں حکومت ءِ سرا بوگ لوٹاں، بلے ادا صرف اعلان کنگ بی ءُ عملی اقدامات ہچ وڑیں گندگ نہ بیت۔ تو سک علاقانی ہور ءَ پد گوادر ءَ 187 ملی میٹر ہور بوتا ءُ چرشی ءَ پد جھلی دمگ آپا گپتگاں۔ گوادر شہر ءَ ابید ما گندیں کہ پیشکان، جیونی ءُ دومی نیمگا سربندن ءِ پلیری ءِ دمگ سک باز متاثر انت، چونکہ سعید فیض صاحب گوشگا جیونی ءِ، انچو کہ ما گندیں کہ گوریچانی نیمگا تو اودا جہمنندیں مردم کہ استاں، آہانی کار روزگار آ زراعت ءَ گوں وابستہ انت، تو اودا زرعی بندات کہ استاں، آہاں برتا ءُ بازیں نزیکیں میتگ یا دیہات کہ استاں، آ سرجما آپا بوتگاں۔ اے وھداں ہم آپ موجود انت، چونکہ کچائیں لوگاں تو آ آپ دیراں اوشتی تو برداشت کت نہ کناں، تو لامحالہ کہ استیں آ کپاں یا آ ناقابل رہائش جوڑ باں۔ تو ہمے وڑا گوادر ءَ ری ڈیزائن کنگ ءِ حوالہ ءَ حکومت ءِ واستہ چو کہ ما گندیں کہ یک چانسے موجود انت، بلے حکومت کہ استیں گوادر شہر ءَ یا مھلوک ءِ اے تاوان ءَ پر کنگ ءِ ہاترا چہ وڑیں گامگیج زوری، تو اے وھدا ما گندیں کہ مولانا ہدایت الرحمان صاحب آ گوادر ایم پی اے جوڑ بوتہ، تو آئی ءِ ایم پی اے جوڑ بوگ ءَ حلف چست کنگ ءَ کمو روچ ءَ پد گوادر ءَ قدرتی آفات اتکہ، بلے آئی ءَ ذاتی طور ءَ بازیں اقدامات کتا، اے وھدا موجود ایں، فلاحی کارانی تہا ہوار ایں ءُ ہما فلاحی تنظیم کہ استاں، آہاں ما گندیں کہ آئی ءَ متحرک کتگاں ءُ آ وتی کارانی توکا ہوار ایں۔ تو کوئٹہ حلف چست کنگ ءَ پد یا وزیر اعلیٰ قائد ایوان ءِ انتخاب ءَ پد آ اے وھدا گوادر ءَ سر بوتہ۔ تو آئی ءِ حق دو تحریک ءِ دگہ ممبر کہ استاں یا آہانی عہدیدار کہ استاں کار کنگا، بلے بنیادی طور ءَ اے کار کہ استیں حکومت ءِ گیں، سرکار ءِ گیں، وزیر اعلیٰ اور وزیر اعظم صاحب ءِ دورہ ءَ پد مھلوک ءَ اے وھدا سرکار ءِ نیمگا ورگ رسگا نہ انت۔ او یک ادارہ ای ما گندیں کہ پروونشل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی، PDMA نام ءَ موجود انت۔ تو ریلیف یا بحالی ءِ کار وتی جاگہ، تو ہما فیکٹس اینڈ فیگر کہ استاں، آہانی حوالہ ما گندیں کہ اودا PDMA آ زمینی حقائقانی برعکس گپ کنگا ایں، چونکہ آ گوشگا ایں کہ ایوکا 58 لوگ کہ استاں آ کپتگاں۔ تو اگاں چارگ بہ بیت تو صرف یک محلہ یا ملا بند وارڈ کہ استیں کوہنیں آبادی، تو اود 100 ءَ گیش ما گندیں کہ لوگ کپتا، TTC colony, بخشی کالونی، شمبے اسماعیل وارڈ، تانا وارڈ ءُ دومی نیمگا سہرابی وارڈ، ملا فاضل چوک ءِ کش ءُ گوراں ہمے آبادی کہ استاں سرجما تباہ بوتانی لوگ کپتگاں۔ تو صحیح سروے نہ کنگ ءِ سببا یا PDMA کہ استیں آئی ءِ ٹیم اے وڑا کوتاہی کنگا ایں تو صحیح فیکٹس اینڈ فیگراں دیما نیارگا ایں تو گڑا ایشی ءَ چہ ہما نقصانات کہ استاں آہانی اندازہ چون جنگ بی ءُ چون ممکن ایں کہ آہانی ازالہ کنگ بی۔ تو 80 یدار کہ استاں گوشگ بوگا ایں آ پرشت ءُ پروش بوتگاں، بلے چونکہ ما گندگا ایں کہ جیونی اود سک تباہی بوتا یا دریا وردانی یدار کہ استاں نقصان رستا تو مزنیں پیمانہ ءَ نقصان بوتا۔ تو چاریں آؤکیں وھداں گوادر کہ ڈسٹرکٹ آفت زدہ قرار دیگ بوتا، آئی کش ءُ گورا مزنیں پیمانہ ءَ تباہی بوتا۔ تو ایشی ءِ ریلیف ءِ حوالہ یا بحالی ءِ کارانی حوالہ، ریکنسٹرکشن ءِ حوالہ چی اقدامات کنگ بی؟ تو آؤکیں وھداں حکومت کہ استیں مزید چچو فنڈ جاری کاں یا ہما ماہیگیراں نقصان بوتا یا تاجر برادری ءَ مارکیٹ ءُ دکان اے وھدا بازیں کہ استاں آ انگتا آپا پر آں، چونکہ ملا فاضل چوک ءِ گپ بیت تو آئی کش ءُ گورا ما گندیں کہ اود بیپاری دکاناں یا ہوٹلاں یا دگہ کاروباری مردمانی جاگہاں تو آ ہم تباہ بوتگاں۔ مردار چارکاں، من دانکہ مراگش تو پاس ہلاس بوتم، الطاف بلوچ رضا بدیے، اللہ ءِ باہوٹے۔